الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد. به قال حدثني محمد بن صباح أو بلغني عنه. امام بخاری یہاں پر استاد کے بارے میں تھوڑا سا کوئی تردد ہے کہ میں نے یہ حدیث براہ راست معاملے میں سبق سنی ہے یا مجھے ان سے پہنچی ہے یعنی کسی اور واسطے سے پہنچی ہے. تو لیکن چونکہ اس بات کا یقین ہے کہ جس واسطے سے پہنچی ہے وہ بھی ثقہ ہے، اس واسطے امام بخاری نے یہاں اس کو حدیث کو باوجود تردد کے صحیح قرار دے کر ذکر کیا. قال حدثنا اسماعیل عن عاصم عن ابی عثمان قال سمعت ابن عمر. اس کا پس منظر یہ ہے اس حدیث کا کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما کے بارے میں بعض لوگ یہ کہتے تھے کہ انہوں نے اپنے والد سے پہلے ہجرت کی ہے اور والد سے پہلے بیعت کی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ہجرت پر. سمجھے؟ تو جب کوئی شخص ان سے یہ کہتا تھا کہ وہ ناراض ہوتے تھے کہ حضرت عمر کے اوپر مجھے فضیلت دے رہے ہیں گویا، اور پھر اس کا حقیقت اس کی بیان کی کہ اصل میں وہ یہ تھا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پاس حضرت عمر آئے تھے بیعت کرنے کے لیے. تو اس وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم خیرولہ فرما رہے تھے. تو حضرت عمر اور کہنے واپس چلے گئے. پھر حضرت عمر نے عبداللہ بن عمر کو بھیجا اپنے صاحبزادے کو جا کے چیک کراؤ حضور جاتے ہیں یا نہیں. تو جب یہ گئے دیکھنے کے لیے تو اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم جا چکے تھے. تو اس وقت حضرت بچے رکھے ہی ہے تو ایسے ہی بیٹھ آپ نے فرمایا کہ بیٹھ کر دیا حضرت عمر کو ایسے ہی بچے ہونے کی ہے. پھر جا کر انہوں نے حضرت عمر کو بتایا کہ اب وہ جا گئے ہیں تو حضرت عمر کے ساتھ پھر دوبارہ آئے. پھر حضرت عمر کو بیٹھ کیا پھر دوبارہ حضرت عمر کو بیٹھ کیا. یہ حقیقت کی جس کی وجہ سے بعض لوگ یہ کہنے لگے تھے کہ انہوں نے بیعت کی پہلے حضرت عمر کیا ہے. سمے تو ابن عمر علاقے رہو میں نے سنا عبداللہ بن عمر کو کہ جب ان سے کہا جاتا تھا کہ حاضر قبل ابھی کہ انہوں نے ہجرت اپنے والد سے پہلے کی ہے تو یکب تو وہ غضب ناراض ہو جائے. قالا پھر انہوں نے اس کی حقیقت بتائی عبداللہ بن عمر نے. تو قدیم تو انا و عمر رضی اللہ عنہما علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوجدناہ قائلا. ہم دونوں گئے تھے اس بیعت کے لیے، ہجرت کی بیعت کے لیے، لیکن اس وقت ہم نے حضور کو قبولہ کرتے ہوئے پایا. اور جانا ہے منزل فاصلنی عمر وقال اذهب فانظر هل استيقظ فاتيته. تو میں گیا حضور کے پاس فدخلت علیہ فبايعته ثم انطلقت الى عمر فاخبرته انه قد استيقظ فانطلقنا اليه يحرول حروله. ہم چلے اس حالت میں کہ حضرت عمر بہت تیزی سے لپک کر جا رہے تھے حتى دخل علیہ فبايعه. پھر حضور نے حضرت عمر کی بیعت کی، عمر بايعت پھر میں نے جی. بسم الله الرحمن الرحيم. وبالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوزه وبركاته آمين. قال حدثنا أحمد بن عثمان قال حدثنا شريف بن مسلمة قال حدثنا إبراهيم بن يوسف عن أبيه عن أبي إسحاق قال سمعت البراء رضي الله عنه وعنه يحدث قال ابتاع أبو بكر من عازب رحلا فحملته معه قال فسأله عازب عن مسير رسول الله صلى الله عليه وسلم قال أخذ علينا بالرصد فخرجنا ليلا فأحيينا ليلنا يومنا حتى قام قائم الظهيرة ثم رفعت لنا صخرة فأتيناها ولها شيء من ذل قال فخرجت لرسول الله صلى الله عليه وسلم فروة معي ثم استجع عليه النبي صلى الله عليه وسلم فانطلقت أنفذ ما حوله فإذا أنا براع قد أقبل في غنيمة يريد إلى الصخرة مثل الذي أردنا فسألته لمن أنت يا غلام فقال أنا لفلان فقلت له هل في غنمك من لبن قال نعم قلت له هل أنت حالب قال نعم فأخذ بشاة
قال نعم فأخذ شاة من غنمه فقلت له انفذ الزرع قال فحلب كسبة من لبن الوعيم ومعي إدابة من ماء عليها خرقة قد روعتها لرسول الله صلى الله عليه وسلم فصبرت على اللبن حتى برد أسفله ثم أتيت به النبي صلى الله عليه وسلم فقلت اشرب يا رسول الله فشرب رسول الله صلى الله عليه وسلم حتى رضيت ثم ارتحلنا والطلب في أثرنا. قال البراء رضي الله عنه فدخلت مع أبي بكر على أهله فإذا عائشة رضي الله عنها ابنته مستجعة قد أصابتها حمى فرأيت أباها فقبل خدها وقال كيف أنت يا بني. وبه قال حدثنا سليمان بن عبد الرحمن قال حدثنا محمد بن حنجر قال حدثنا إبراهيم بن أبي عبلة أن عقبة بن مسعود حدثه عن أنس رضي الله عنه وعنهم خادم النبي صلى الله عليه وسلم قال قدم النبي صلى الله عليه وسلم وليس في أصحابه أسمة غير أبي بكر فغلفها بالحناء والختم. وقال دحيم اسمت جو ہے نا موٹک جس کے بالوں میں سفید اور سیاہ دونوں قسم کے بال ہیں جیسے اردو میں بولتے ہیں کسی بال یعنی جس میں سفید بھی ہیں اور کالے بھی ہیں. تو ہمارے حضور کے اصحاب میں کوئی شخص بھی اشمت نہیں تھا سوائے ابو بکر سے فغلفها بالحناء والختم. تو انہوں نے اس کو چھپا لیا تھا سفیدی کو حنا اور ختم کا خطاب لگا. جی. وقال دحيم حدثنا الوليد قال حدثنا الأوزاعي قال حدثني أبو عبيد عن عقبة بن مسعود قال حدثني أنس بن مالك قال قدم النبي صلى الله عليه وسلم المدينة فكان أسل أصحابه أبو بكر فغلفها بالحناء والكتم حتى قنأ لونها. وبه قال حدثنا أسبغ قال حدثنا ابن وهب عن يونس عن ابن شهاب عن عروة بن الزبير عن عائشة رضي الله عنها وعنهم أن أبا بكر رضي الله عنه تزوج امرأة من كلب يقال لها أم بكر فلما هاجر أبو بكر طلقها فتزوجها ابن عمها هذا الشاعر الذي قال هذه القصيدة رثى كفار قريش. وما زاد القليل قليل بدر من الشيزي تزين بالسلام من الشيزا تزين بالسلام وما زاد القليل قليل بدر من القينات والشرب الكرام تهيي بالسلامة أم بكر وهل لي بعد قومي من سلامي يحدثنا الرسول بأمس نحيا وكيف حياة أسباع وهامي. حضرت عائشہ رضی اللہ عنہا فرماتی ہے ان ابا بکر تزوج امرأة من کلیب من کلب. حضرت صدیق اکبر رضی اللہ عنہ نے بنو کلب کی خاتون سے نکاح کیا تھا جس کا نام ام بکر تھا. فلما حاجر ابو بکر طلقها جب حضرت ابو بکر نے ہجرت کی تو ان ام بکر کو طلاق دے دی. فتزوجها ابن عمها بعد میں ام بکر سے ان سے ایک چچا کے بیٹے نے نکاح کر دیا. اور یہ کون تھا؟ حاضر شاعر الذی قال هذه القصیدہ جو وہ شاعر ہے جس نے یہ قصیدہ کہا تھا. یہ نام اس کا کہتے ہیں ابو بکر بن اسود تھا. تو یہ شخص شاعر تھا اور یہ مسلمان نہیں تھا. تو اس نے یہ قصیدہ کہا تھا اس وقت جب کہ بدر میں کفار قریش جو ہے مارے گئے اور ان کو قریب بدر میں دفن کیا گیا. تو اس وقت اس نے ان کی تاریخ میں قصیدہ کہا تھا, ان سرداروں کی تاریخ جو مارے گئے تھے قریب بدر کے اندر دفن ہوئے. تو اس میں وہ رسا کفار قریش اس نے مرثیہ کہا قریش کی کفار کا. اور اس کے اشعار بعض یہ ہیں جو یہاں پر مذکور ہیں. ایک وماذا بالقلیب قلیب بدر من الشیزا تزین بالسنام. شیزا جو معنی ہوتے ہیں دیگ, جو کھانا پکانے کے لیے دیگ ہوتی ہے اس کو شیزا کہتے ہیں. تو کہہ رہا ہے کہ ماذا بالقلیب قلیب بدر, بدر کے قریب میں اس گڑھے میں کیسی کیسی دیگیں ہیں جن کو مزین کیا جاتا تھا کوہان سے. مطلب یہ کہ یہ جو سردار وہاں پر دفن ہیں اس گڑھے میں, بدر سے گڑھے میں, وہ بڑے مہمان نواز تھے. اور ایسے مہمان نواز تھے تو جہاں دیگیں پکا کرتی تھی جن کو مزین کیا جاتا تھا اونٹوں کے کوہان سے رکھ کر وہ لوگوں کو کھلایا کرتے تھے. تو کیونکہ وہ اتنے مہمان نواز تھے کہ دیگیں پکاتے تھے اور لوگوں کو کھلاتے تھے, اس لیے انہی کو گویا شیزا کہہ دیا. یہ خود بذات خود دیگ تھے, گویا بذات خود ایک دیگ تھے جو کہ لوگوں کی مہمان نوازی کے لیے استعمال ہوتی. سمجھے نا. ماذا بالقلیب قلیب بدر من الشیزا تزین بالسنام وماذا بالقلیب قلیب بدر من القینات والشرب الکرام. اور بدر کے قریب میں کیا کیا کیسی کیسی خیالات ہیں
کائنات جو گانے والی عورتیں وہ ہیں مشرب الکرامی اور شرابیان کرام جو خوب شراب پیا کرتے تھے اور بڑے شریف لوگ تھے. تو وہ کہتے تھے کہ اس میں دفن ہے. تو حجی کی سلامت ام بکر جو ہے مجھے سلامتی کے ذریعے تحیہ کرتی ہے, یعنی مجھے سلامتی کی دعائیں دیتی ہے. وحلی بعد قوم من سلام, اور کیا میری قوم کے مر جانے کے بعد بھی میرے لیے کوئی سلامتی باقی رہ گئی ہے, یعنی کوئی زندگی کا لطف نہیں رہا ان لوگوں کے مر جانے کے بعد. جو حدیثنا الرسول بأن سیستنحیا, ہمیں یہ رسول صلی اللہ علیہ وسلم یہ ہمیں یہ خبر دیتے ہیں کہ ہمیں دوبارہ زندہ کیا جائے گا. وکیف حیات اسرار الوہابی, اور کیسے زندگی ہو سکتی ہے ان چیزوں کی جو صدا بچ چکے اور عام بچ چکے. افزا جب آپ صدا کی ہے, صدا اصل میں کہتے ہیں مطلق آواز کو جو آواز بازگشت کو بھی صدا کہتے ہیں. اور ان کا عقیدہ یہ تھا کہ جو آدمی مر جاتا ہے تو وہ آوازیں دیتا ہے, آوازیں لگاتا ہے, اس کی روح جو ہے آوازیں لگاتی ہے. اور حامہ یہ کہا جاتا تھا کہ یہ جو ان کا عقیدہ یہ تھا کہ یہ کھوپڑی جو ہوتی ہے انسان کی, اس کو حامہ کہتے ہیں. وہ کھوپڑی جو ہے وہ الو کی کھوپڑی میں منتقل ہو جاتی ہے, اور الو کی کھوپڑی میں منتقل ہو کر وہ چیختی پھرتی ہے, پکارتی پھرتی ہے. تو کہہ رہا ہے کہ جب انسان جو ہے مر کر اس کی جو روح ہے وہ الو کی کھوپڑی میں جا کر چلی گئی اور آوازیں لگاتی پھرتی ہے, تو اس کے بعد اس کی زندگی کا کیا امکان ہو سکتا ہے. یہ رسول صلی اللہ علیہ وسلم یہ کہتے ہیں کہ یہ دوبارہ زندگی کیا جائے گا. جی. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا همام عن ثابت عن انس عن ابي بكر رضي الله عنه وعنهم قال كنت مع النبي صلى الله عليه وسلم في الغار فرفعت راسي فاذا انا باقدام القوم فقلت يا نبي الله لو ان بعضهم طأطأ بصره رانا قال اسكت يا ابا بكر اثنان الله ثالثهما. وبه فرماتے ہیں کہ ہم غار میں جب تھے تو میں نے سر سے اٹھایا تو میں نے دیکھا کہ لوگوں کے پاؤں نظر آ رہے. میں نے بتایا نا آپ کو کہ وہ پورا غار دیکھا وہ بند تھا, چاروں طرف سے نیچے سے کھلا ہوا تھا ذرا تھا. تو جب جہاں پر باہر لوگ کھڑے ہوئے تھے تو ان کے پاؤں نظر آ رہے تھے ان کو اندر. تو انہوں نے کہا کہ یہ نبی اللہ لو ان بعضهم طأطأ بصره, اگر ان میں سے کسی نے اپنی نگاہ نیچی کی تو رآنا, ہمیں دیکھ لے گا. اس پر آپ نے فرمایا کہ اس کو یا ابا بکر اثنان اللہ ثالثهما, ہم دو آدمی ہیں جن کا تیسرا اللہ ہے, لہذا جو بھی کر رہا ہوں. جی. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا الوليد بن مسلم قال حدثنا الأوزاعي وقال محمد بن يوسف حدثنا الأوزاعي قال حدثني الزهري قال حدثني عطاء بن يزيد الليثي قال حدثني أبو سعيد قال جاء أعرابي إلى النبي صلى الله عليه وسلم فسأله عن الهجرة فقال ويحك إن الهجرة شأنها شديد فهل لك من إبل قال نعم قال فتؤتي صدقتها قال نعم قال فهل تمنح منها قال نعم قال فتحلبها يوم ورودها قال نعم قال فاعمل من وراء البحار فإن الله لن يترك من عملك شيئا. باب مقدم النبي صلى الله عليه وسلم واصحابه الى المدينه. وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا شعبة قال انبانا ابو اسحاق انه سمع البراء رضي الله عنه وعنهم قال اول من قدم علينا مصعب بن عمير وابن ام مكتوم ثم قدم علينا عمار بن ياسر وبلال رضي الله عنهم. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن ابي اسحاق قال سمعت البراء بن عازب رضي الله عنه وعنهم قال اول من قدم علينا مصعب بن عمير وابن ام مكتوم وكانوا يقرؤون الناس فقدم بلال وسعد وعمار بن ياسر ثم قدم عمر بن الخطاب في 20 من اصحاب النبي صلى الله عليه وسلم ثم قدم النبي صلى الله عليه وسلم فما رايت اهل المدينه فرحوا بشيء فرحهم برسول الله صلى الله عليه وسلم حتى جعل الاماء يقولون قدم رسول الله صلى الله عليه وسلم فما قدم حتى قرات سبح اسم ربك الاعلى في سور من المفصل. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن هشام بن عروة عن ابيه عن عائشة رضي الله عنها وعنهم انها قالت لما قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة وعيت ابو بكر وبلال رضي الله عنهما قالت فدخلت عليهما فقلت يا ابا كيف تجدك ويا بلال كيف تجدك قالت فكان ابو بكر اذا اخذته الحمى يقول كل امرئ مصبح في اهله والموت ادنى من شراك ناله وكان بلال اذا اقلع عنه يرفع عقيرته ويقول شعر الا ليت شعري هل ابيتن ليلة بواد وحولي إذخر وجليل وهل أردا يوما مياه مجنة وهل يبدو لي شامة وطفيل. قالت عائشة رضي الله عنها فجئت رسول الله صلى الله عليه وسلم فأخبرته فقال اللهم حبب إلينا المدينة كحبنا مكة أو أشد حبا وصححها وبارك لنا في صاعها ومدها وانقل حماها فاجعلها بالجحفة.
وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا هشام قال اخبرنا معمر عن الزهري قال حدثني عروة ان عبيد الله بن عدي اخبره دخلت على عثمان وقال بشر بن شعيب حدثني ابي عن الزهري قال حدثني عروة بن الزبير ان عبيد الله بن عدي بن الخيار اخبره قال دخلت على عثمان رضي الله عنه وعنهم فتشهد ثم قال اما بعد فان الله بعث محمدا صلى الله عليه وسلم بالحق وكنت ممن استجاب لله ولرسوله وامن بما بعث به محمد صلى الله عليه وسلم ثم هاجرت هجرتين ونلت فهر رسول الله صلى الله عليه وسلم وبايعته فوالله ما عصيته ولا غششته حتى توفاه الله. تابعه اسحاق القلبي قال حدثني الزهري مثله. صحیح کا اشعار کا ترجمہ فرمائیں. دوبارہ کروں کیوں؟ صدیق اکبر کو جب بخار ہوتا ہے تو یہ کہتے ہیں کلو ہوئی مصباح کی اہلی. ہر انسان جو ہے وہ اپنے اہل میں جب ہوتا ہے تو اس کو صبح کے وقت میں خیر کی دعا دی جاتی ہے. صباحہ کے معنی ہوتے ہیں کہ کسی شخص کو یہ کہنا کہ صباحک اللہ بخیر، کہ اللہ تعالیٰ تمہاری صبح بخیر کرے. کیونکہ ہر انسان جو ہے صبح کے وقت میں اپنے اہل میں مصباح ہوتا ہے، یعنی لوگ اس کو صبح کی بہترین کی دعائیں دیتے ہیں. والموت ادنیٰ من فراق النعل، حالانکہ موت اس کے پاؤں جوتے کے دسمے سے زیادہ قریب ہوتی ہے. وہ سمجھ رہا ہے کہ میں ٹھیک ٹھاک ہوں لیکن کچھ پتہ نہیں کہ موت کب آ جائے. اور حضرت بلال جو ہے مجھے یہ سیٹ پڑھتے تھے کہ علیہ شہری حل ابیتا نہ لئی جتن، کہ لئی شہری کام کہ مجھے یہ معلوم ہو جائے حل ابیتا نہ لئی جتن کہ کیا میں کوئی رات گزاروں گا وادن، ایک ایسی وادی میں جس میں میرے اذخر اور جلیل کی کھانسیں ہوں. اذخر اور جلیل دونوں کھانسوں کا نام ہے. مراد ہے کہ کیا رات میں مکہ مکرمہ کی وادی میں گزاروں گا جہاں میرے اذخر اور جلیل کی کھانسیں ہوں. وہ حل اردن یوم میاہ جنت، اور کیا کبھی میں جا کر اتروں گا مجنہ کے پانیوں کے اوپر. مجنہ کی جگہ کا نام ہے، وہاں پر پانی تھے یعنی کنویں تھے تو، اور یہ مکہ مکرمہ کے قریب جگہ تھی. وحل جب تملی شامت و سفیلو، اور کیا کبھی میرے سامنے شامہ اور سفیل کے پہاڑ سامنے آئیں گے. شامہ اور سفیل دونوں پہاڑوں کے نام. جی. وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثنا ابن وهب قال حدثنا مالك واخبرني يونس عن ابن شهاب قال اخبرني عبيد الله بن عبد الله ان ابن عباس رضي الله عنهما وعنهم اخبره ان عبد الرحمن بن عوف رجع الى اهله وهو بمنى في اخر حجه حجها عمر فوجدني فقال عبد الرحمن فقلت يا امير المؤمنين ان الموسم يجمع رعاء الناس واني ارى ان تمهل حتى تقدم المدينه فانها دار الحجره والسنه وتخلو السبي واهل الفقه واشراف الناس وسبي رايهم. وقال عمر رضي اللہ عنہ لأقومن فی اول مقام اقومه بالمدینہ. یہ لمبی ایک حدیث ہے جو تفصیل سے آئے گی انشاءاللہ کتاب الحدود میں. خلاصہ اس کا یہ ہے کہ حضرت عبد الرحمن بن عوف نے حضرت عمر سے کہا تھا کہ بعض لوگ یہ کہہ رہے ہیں کہ جب حضرت عمر کی وفات ہوگی تو ہم ایک دم سے کسی کے ساتھ بیعت کر لیں گے. اس واسطے جیسے صدیق اکبر کی بیعت جو ہے اکٹھی ہو گئی تھی، ایک دم سے ہو گئی تھی، ایسی ہم ایک دم سے کسی کے ہاتھ کو بیعت کر لیں گے. تو اس میں مجھے اندیشہ ہے کہ فتنہ نہ پیدا ہو، لہٰذا آپ کو خطبہ دیں جس میں کہ لوگوں کے سامنے آپ سے بیان کریں. حضرت عمر نے فرمایا کہ ٹھیک ہے میں خطبہ دوں گا، لیکن عبداللہ ابن عباس نے مشورہ دیا کہ آپ یہاں پر حج کے موقع پر بیعت نہ کریں کیونکہ یہاں پر ہر طرح کے لوگ آتے ہیں، وہ بات صحیح سمجھیں گے نہیں. جب آپ مدینہ منورہ جائیں تو وہاں پر خطبہ دیجیے گا تاکہ وہاں پر جو لوگ ہیں مدینہ منورہ میں وہ سمجھدار لوگ ہیں، وہ آپ کی بات کو صحیح طریقے سے سمجھیں گے. چنانچہ عمر نے فرمایا کہ میں پہلی بار میں جب مدینہ منورہ جاؤں گا تو پہلا کام یہ کروں گا کہ خطبہ دوں گا. یہاں اتنی بات سے نقل کی ہے جس سے بتانے کا مقصود ہے کہ اہل مدینہ کے بارے میں لوگوں میں یہ تاثر تھا کہ وہ سمجھدار لوگ ہیں. تو باقی تفصیل جو آئے گی حدیث کی انشاءاللہ کتاب الحدود میں ہے. جی. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابراهيم بن سعد قال اخبرنا ابن شهاب عن خارجة بن زيد بن ثابت ان ام العلاء امراه من نسائهم بايعت النبي صلى الله عليه وسلم اخبرته ان عثمان بن مسعود رضي الله عنه صار لهم في السكنى حين قرعت الانصار على سكن المهاجرين. قالت ام العلاء فاشتكى عثمان عندنا فمرضته حتى توفي وجعلناه في اثوابه فدخل علينا النبي صلى الله عليه وسلم فقلت رحمة الله عليك ابا السائب شهادتي عليك لقد اكرمك الله. فقال النبي صلى الله عليه وسلم وما يدريك أن الله أكرمه؟ قال قلت لا أدري بأبي أنت وأمي يا رسول الله. فمن؟ قال أما هو
قال أما هو فقد جاءه والله اليقين والله إني لأرجو له الخير وما أدري والله وأنا رسول الله ما يفعل به. قالت فوالله لا أزكي أحدا بعده. قالت فأحزنني ذلك فنمت فأريد لعثمان بن مذعون عينا تجري فجئت رسول الله صلى الله عليه وسلم فأخبرته فقال ذلك عمله. وبه قال حدثنا عبيد الله بن سعيد قال حدثنا أبو أسامة عن هشام عن أبيه عن عائشة رضي الله عنها وعنهم قالت كان يوم بعث يوما قدمه الله لرسوله صلى الله عليه وسلم فقدم رسول الله صلى الله عليه وسلم المدينة وقد افترق ملأهم وقتلت سراتهم في دخولهم في الإسلام. وبه قال حدثني محمد بن المثنى قال حدثني غندر قال حدثنا شعبة عن هشام عن أبيه عن عائشة أن أبا بكر رضي الله عنه وعنهم دخل عليها والنبي صلى الله عليه وسلم عندها يوم فطر أو أضحى وعندها قينتان تغنيان بما تعاطفت الأنصار يوم بعث. فقال أبو بكر مزمار الشيطان مرتين. فقال النبي صلى الله عليه وسلم دعهما يا أبا بكر إن لكل قوم عيدا وإن عيدنا هذا اليوم. وبه قال حدثنا مسدد قال حدثنا عبد الوارث قال وحدثنا إسحاق بن منصور قال أخبرنا عبد الصمد قال سمعت أبي يحدث قال حدثنا أبو الطياح يزيد بن حميد الضبعي قال حدثنا أنس بن مالك رضي الله عنه وعنهم قال لما قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة نزل في علو المدينة في حي يقال لهم بنو عمرو بن عوف. قال فأقام فيهم 14 ليلة ثم أرسل إلى ملئ بني النجار قال فجاءوا متقلبين سيوفهم. قال وكاني أنظر إلى رسول الله صلى الله عليه وسلم على راحلته وأبو بكر رزقه وملأ بني النجار حوله قال حتى ألقى بفناء أبي أيوب. قال فكان يصلي حيث أدركته الصلاة ويصلي في مرابد الغنم. قال ثم إنه أمر ببناء المسجد فأرسل إلى ملئ بني النجار فجاءوا فقال يا بني النجار ثامنوني حائطكم هذا. فقالوا لا والله لا نطلب ثمنه إلا إلى الله. قال فكان فيه ما أقول لكم كانت فيه قبور المشركين وكانت فيه قريب وكان فيه نخل. فأمر رسول الله صلى الله عليه وسلم بقبور المشركين فنبشت وبالخريب فسويت وبالنخل فقطع. قال فصفوا النخل قبلة المسجد. قال وجعلوا إزالته حجارة. قال وجعلوا ينقلون ذات الصخرة وهم يرتجزون ورسول الله صلى الله عليه وسلم معهم يقولون اللهم إنه لا خير إلا خير الآخرة فانصر الأنصار والمهاجرة. باب إقامة المهاجر بمكة بعد قضاء نسكه. وبه قال حدثني إبراهيم بن حمزة قال حدثنا هاتم عن عبد الرحمن بن حميد الزهري قال سمعت عمر بن عبد العزيز يسأل السائب بن أخت النمر ما سمعت في سكنى مكة. قال سمعت العلاء بن الحضرمي قال رسول الله صلى الله عليه وسلم 3 للمهاجرين بعد الصدر. यानी ये फतह मक्का से पहले मुहाजिरीन के लिए मक्का मुकर्रमा में ठहरना जायज़ नहीं, लेकिन जब हज के लिए तशरीफ लाए तो आपने फरमाया कि मुहाजिरीन के लिए 3 दिन ठहरने की इजाज़त है, तब आपके सदर के बाद यानी तब आपके वदा के बाद या वहाँ से मीना से वापस आने के बाद दोनों माना होते हैं। सदर से माना वापस आना, तो पुराने जब मीना से वापस आए तो उसके बाद 3 दिन तक ठहर सकते हैं मुहाजिरीन। जी باب. وبه قال حدثنا عبد الله بن مسعود قال حدثنا عبد العزيز عن أبيه عن سالم بن سعد قال ما عدوا من مبعث النبي صلى الله عليه وسلم ولا من وفاته ما عدوا إلا من مقدمه المدينة. وبه قال حدثنا سالم بن سعد नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मबात पे लोगों ने शुमार करना शुरू नहीं किया, यानी जो कैलेंडर बनाया, तकवीम जो बनाई वो हुजूर के मबात से नहीं बनाई, आपकी वफात से नहीं बनाई। माँ हज्जू शुमार करना शुरू नहीं किया मगर हुजूर के मदीना आने का, यानी हिजरत के वक्त में तो सन शुमार जो किया है वो सन हिजरी वो हिजरत से शुमार किया। जी وبه قال حدثنا مسدد قال حدثنا يزيد بن زرعين قال حدثنا معمر عن الزهري عن عروة عن عائشة رضي الله عنها وعنهم قالت فرضت الصلاة ركعتين ثم هاجر النبي صلى الله عليه وسلم ففرضت 4 وتركت صلاة السفر على الأولى. تابعه عبد الرزاق عن معمر. باب قول النبي صلى الله عليه وسلم اللهم أنزل لأصحابه هجرتهم ومرثيته لمن مات بمكة. وبه قال حدثنا يحيى بن قزعة قال حدثنا إبراهيم عن الزهري عن عامر بن سعد بن مالك عن أبيه رضي الله عنه وعنهم قال عادني النبي صلى الله عليه وسلم عام حجة الوداع يعني من مرض أشفيت منه على الموت فقلت يا رسول الله بلغ بي من الوجع ما ترى وأنا ذو مال ولا يرثني إلا ابنة لي واحدة أفأتصدق بثلثي مالي؟ قال لا. قال أفتصدق بشطره؟ قال الثلث يا سعد والثلث كثير إنك أن تذر ذريتك أغنياء خير من أن تذرهم عالة يتكففون الناس. قال أحمد بن يونس عن إبراهيم أن تذر ذريتك ولست بنافق نفقة تبتغي بها وجه الله إلا آجرك الله به حتى اللقمة آجرك الله بها حتى اللقمة تجعلها في امرأتك. قلت يا رسول الله يخلف بعد أصحابي؟ قال لا. قال إنك لن تخلف فتعمل عملا تبتغي به وجه الله إلا ازددت به درجة ورفعة ولعلك تخلف حتى ينتفع بك أقوام ويضر بك آخرون. اللهم أنزل لأصحابه هجرتهم ولا تردهم على أعقابهم. لكن البائس سعد بن خولة يرثي له رسول الله صلى الله عليه وسلم أن يتوفى بمكة. وقال أحمد بن يونس وموسى عن إبراهيم أن تذر ورثتك.
باب كيف آخى النبي صلى الله عليه وسلم بين أصحابه. وقال عبد الرحمن بن عوف آخى النبي صلى الله عليه وسلم بيني وبين سعد بن الربيع لما قدمنا المدينة. وقال أبو جهيفة آخى النبي صلى الله عليه وسلم بين سلمان وأبي الدرداء رضي الله عنهما وعنهم. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن حميد عن أنس قال قدم عبد الرحمن بن عوف المدينة رضي الله عنه وعنهم فآخى النبي صلى الله عليه وسلم بينه وبين سعد بن الربيع الأنصاري فعرض عليه أن يناسفه أهله وماله. فقال عبد الرحمن رضي الله عنه بارك الله لك في أهلك ومالك دلني على السوق فربح شيئا من أقف وسمن. فرآه النبي صلى الله عليه وسلم بعد أيام وعليه وزر من سفرة. فقال النبي صلى الله عليه وسلم ما هي يا عبد الرحمن؟ قال يا رسول الله تزوجت امرأة من الأنصار. قال فما سقت فيها؟ قال وزن نواة من ذهب. فقال النبي صلى الله عليه وسلم أولم ولو بشاة. باب وبه قال حدثنا حامد بن عمر عن بشر بن المفضل قال حدثنا حميد قال حدثنا أنس أن عبد الله بن سلام رضي الله عنه وعنهم بلغه مقدم النبي صلى الله عليه وسلم المدينة فأتاه يسأله عن أشياء فقال إني سائلك عن ثلاث لا يعلمهن إلا نبي ما أول أشراط الساعة وما أول طعام يأكله أهل الجنة وما بال الولد ينزع إلى أبيه وإلى أمه. قال أخبرني به جبرائيل آنفا. قال ابن سلام ذاك عدو اليهود من الملائكة. قال أما أول أشراط الساعة فنار تحشرهم من المشرق إلى المغرب وأما أول طعام يأكله أهل الجنة فزيادة كبد الحوت. وأما الولد فإذا سبق ماء الرجل ماء المرأة نزع الولد وإذا سبق ماء المرأة ماء الرجل نزعت الولد. قال أشهد أن لا إله إلا الله وأنك رسول الله. قال يا رسول الله إن اليهود قوم بهت فسألهم عني قبل. قال يا رسول الله إن اليهود قوم بهت فسألهم عني قبل أن يعلموا إسلامي. فجاءت اليهود فقال النبي صلى الله عليه وسلم أي رجل عبد الله بن سلام فيكم؟ قالوا خيرنا وابن خيرنا وأفضلنا وابن أفضلنا. فقال النبي صلى الله عليه وسلم أرأيت من أسلم عبد الله بن سلام؟ قالوا أعاده الله من ذلك. فأعاد عليهم فقالوا مثل ذلك. فخرج إليهم عبد الله فقال أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. قالوا شرنا وابن شرنا وتنقصوه. قال هذا كنت أخاف يا رسول الله. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن معمر أنه سمع أبا المنهال عبد الرحمن بن مطعم قال باع شريك لي دراهم في السوق نسية فقلت سبحان الله أيصلح هذا؟ فقال سبحان الله والله لقد بعتها في السوق فما عابه أحد. فسألت البراء بن عازب رضي الله عنه فقال قدم النبي صلى الله عليه وسلم ونحن نتبايع هذا البيع. فقال ما كان يدا بيد فليس به بأس وما كان نسية فلا يصلح. والق زيد بن أرقم فسأله فإنه كان أعظمنا تجارة. فسألت زيد بن أرقم فقال مثله. وقال سفيان مرة فقال قدم علينا النبي صلى الله عليه وسلم المدينة ونحن نتبايع وقال نسية إلى الموسم أو قال إلى الحج. باب إتيان اليهود النبي صلى الله عليه وسلم حين قدم المدينة هادوا صاروا يهودا. وأما قوله هدنا تبنى هائد تائب. وبه قال حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا قرة عن محمد عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لو آمن بي عشرة من اليهود لآمن بي اليهود. यानी यहूदियों के 10 सरदार ऐसे हैं कि अगर वो मुसलमान हो जाएं तो सभी आगे हो जाएंगे. वो सारे के सारे मुसलमान नहीं हुए. जी. وبه قال حدثنا أحمد أو محمد بن عبيد الله الغداني قال حدثنا حماد بن أسامة قال أخبرنا أبو عميس عن قيس بن مسلم عن طارق بن شهاب عن أبي موسى رضي الله عنه وعنهم قال دخل النبي صلى الله عليه وسلم المدينة وإذا ناس من اليهود يعذبون عاشوراء ويصومونه. فقال النبي صلى الله عليه وسلم نحن أحق بصومه فأمر بصومه. وبه قال حدثنا زياد بن أيوب قال حدثنا هشيم قال أخبرنا أبو بكر عن سعيد بن جبير عن سعد بن عباس رضي الله عنهما وعنهم قال لما قدم النبي صلى الله عليه وسلم المدينة وجد اليهود يصومون عاشوراء فسئلوا عن ذلك فقالوا هذا هو اليوم الذي أزهره الله فيه موسى وبني أزهر الله فيه موسى وبني إسرائيل على فرعون ونحن نصومه تعظيما له. فقال رسول الله صلى الله عليه وسلم نحن أولى بموسى منكم ثم أمر بصومه. وبه قال حدثنا عرجان قال حدثنا عبد الله عن يونس عن الزهري قال أخبرني عبيد الله بن عبد الله بن عتبة عن عبد الله بن عباس رضي الله عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم كان يسبل شعره وكان المشركون يفرقون رؤوسهم وكان أهل الكتاب يسبلون رؤوسهم وكان النبي صلى الله عليه وسلم يحب موافقة أهل الكتاب فيما لم يؤمر فيه بشيء. ثم فرق النبي صلى الله عليه وسلم رأسه. यानी हुजूर अक़दस सल्लल्लाहु मांग नहीं निकालते. जब सदल करते थे यानी मांग नहीं निकालते और मुश्रिकीन जो है वो मांग निकाला करते थे और अहले किताब मांग नहीं निकालते थे सदल करते थे. शुरू में नबी करीम बदन करते थे कि जिसमें कोई हुक्म नाज़िल ना हुआ और अहले किताब की मुवाफ़क़त करें इसलिए सदल फरमाते थे.
لیکن بعد میں پھر فرق کرنا شروع کر دیا، یعنی مانگ نکالنا شروع کر دیا. جی. وبه قال حدثنا زياد بن أيوب قال حدثنا هشيم قال أخبرنا أبو بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال هم أهل الكتاب جزؤوه أجزاء فآمنوا ببعضه وكفروا ببعضه. یہ جو ہے حضرت دار القرآن عظیم اس کی تفسیر کرتے ہوئے حضرت عبداللہ بن عباس نے فرمایا کہ قرآن اہل کتاب ہیں جنہوں نے اجزاء میں تقسیم کر دیا تھا اللہ کی کتاب تورات کو، کہ بعض پر تو ایمان لائے اور بعض پر کفر کیا. جی. باب الإسلام سلمان الفارسي رضي الله عنه. وبه قال حدثني الحسن بن عمر بن شقيق قال حدثنا معتمر قال أبي قال وحدثنا أبو عثمان عن سلمان الفارسي رضي الله عنه وعنهم أنه تداوله 19 من رب إلى رب. یعنی ان کو 10 سے زیادہ افراد میں غلام بنائے رکھا، وہ منتقل ہوتے رہے ایک آقا سے دوسرے آقا سے. بڑا لمبا واقعہ ہے ان کے اسلام کا، جو امام ابو نعیم نے حجت الاولیاء میں تقریباً 40 صفحات میں نقل کیا. اتنا لمبا واقعہ ہے. اللہ تعالیٰ نے اس کو حق کی طلب دی تھی تو یہ اصل میں موجود ہی تھے، پھر یہ حق کی تلاش میں تھے تو نصرانی کے پاس گئے، یہودیوں کے پاس رہے، پھر نصرانی کے پاس گئے تو اس نے انہیں بتایا کہ نبی آخر الزمان کے بعد مقبول ہونے والے ہیں تو تم ایسی جگہ چلے جاؤ جہاں پر کے کھجور کے درخت ہیں بہت زیادہ. تو پھر یہ وہاں چلے آئے، لیکن اسی میں عربوں نے ان کے ساتھ غداری کی، ان کو یہودی کے ہاتھ بیچ دیا. تو یہودی کے غلام تھے یہ جب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی جلدی سے آئے تو یہ درخت پر بیٹھے ہوئے تھے. وہ سب کسی نے بتایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے ہیں، تو یہ ایک دم سے وہاں سے کود گئے اور کود کر نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پاس پہنچے. وہ 3 علامتیں جو پہلے گزری ہیں وہ انہوں نے دیکھی تو پھر اسلام لائے. تو یہ ان کی تقریباً 200 سال کے قریب عمر ہوئی ہے سلمان صاحب. اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اتنا بڑا اعزاز ان کو عطا فرمایا کہ فرمایا سلمان و منا اہل البیت، یہ ہمارے اہل بیت. جی. وبه قال حدثنا محمد بن يوسف البيكندي قال حدثنا سفيان عن عوف عن ابي عثمان قال سمعت سلمان رضي الله عنه وعنهم يقول انا من رام هرمز. رام هرمز جو ہے کہ ایران کا شہر ہے. جی. وبه قال حدثني الحسن بن مدرك قال حدثنا يحيى بن حماد قال اخبرنا ابو عوانة عن عاصم الاحول عن ابي عثمان عن سلمان رضي الله عنه وعنهم قال فترة بين عيسى ومحمد صلى الله عليه وسلم 600 سنة. 600 سال کے کثرت کو حل کر کے 600 سال ہیں جو حضرت عیسیٰ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے درمیان ہیں. ان کو زمانہ فترت اس لیے کہا جاتا ہے کہ اس میں کوئی رسول مقبول نہیں ہوا. صلی اللہ تعالیٰ